ኣብ ኢትዮጵያ ቁልጥፍ ዕብየት ካብ ዘርእያ ዝነበራ ከተማታት ሓንቲኣ ሰሜናዊት ኮኸብ ከተማ መቐለ እያ ነይራ። ኮይኑ ግና ንዝሓለፉ ልዕሊ 2 ዓመታት ኣብቲ ከባቢ ተፈጢሩ ብዝነበረ ጎንፂ ምኽንያት ኣብ ከተማ መቐለ ዝስርሑ ዝነበሩ ብርክ ዝበሉ መሰረ ልምዓት ጠጠው ኢሎም ጸኒሖም እዮም። ኣብዚ ሕዚ እዋን በቲ ተረኺቡ ዘሎ ኣንጻራዊ ሰላም ቅድሚ ሕዚ ዝሳለጡ ዝነበሩ ስራሕቲ ልምዓት ንኽጅምሩ በሪ ከፊቱ እዩ። ድሕሪ ዝተረኸበ ጭላንጭል ሰላም ድማ ምምሕዳር ከተማ መቐለ ኣብ ዝገበሮ መጽናዕቲ ህዝቢ ብቐዳምነት ክስርሐሉ ዝደልዮም ስራሕቲ ኣየንኦም እዮም ዝብሉ ሓሳባት ካብ ዝተፈላለዩ ክፋላት ማሕበረሰብ ብምትእኽኻብ ዘተ ከም ዝተኻየደ ዋና መካየዲ ስራሕ ቤት መዘጋጃ ከተማ መቐለ ኣይተወረስ ገብረ ጻድቃን ይገልጹ እዮም። እቲ ምምሕዳር ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ እንታይ ኢና ንሰርሕ ኣብዚ ከተማ ዝብል ነምበር 1 ሕቶ ናብ ህዝቢ እዩ ኣውሪድዎ። ኩሉ ግዜ ፕላናት ካብ ላዕሊ እዚ ክንሰርሕ ኢና እዚ ክንሰርሕ ኢና ኢልካ ተውርዶም እዮም ኣለዉ። ብመሰረቱ ግን ኣብዚ ናይ መቐለ ምንቅስቓስ ከምኡ ኣይኮነን። ንታሕቲ ኣብ ቁሸታት ዘለዎ ህዝብና ኣብ ጣብያታት ዘሎ ህዝቢ ከምኡ ደረጃ ብደረጃ ክፍለ ከተማ እንታይ ኢና ንሰርሕ እንታይ እዩ ዝደሊ ህዝብና እታ ከባቢ ምስታ ዘለትና ውስን ዓቕሚ ክንሰርሓ ንኽእል ክሪቲካል ፀገሙ እንታይ እያ ዝብል ኩሉ ሽግር እዩ። ግን ኣየና ይነቕድም ኣብ ገሊኡ ናይ መብራህቲ ናይ ማይ ናይ ድሬኔጅ ናይ ፀፀር መንገዲ ናይ ትምህርቲ ቤት ናይ ጥዕና ብቻ ብዙሕ ነገር ኣብቲ ፕላን ተኻቲቱ ክቐርብ ተገይሩ ህዝቢ ተማይጡ ኣጽዲቑ ኣብ ጣብያ እውን ተማይጡ ኣጽዲቑ ክፍለ ከተማ እውን ተማይጡ ኣጽዲቑ ድሕሪኡ ብከተማ ብርኪ ክቡር ከንቲባ እናተመርሐ ካብ ኩሎም ክፋላት ሕብረተሰብ ተውፃፁ ዝምልከቶም ኣካላት ዝሓወሰ ህዝቢ ዝደልዮም እንታይ እዩ በብሳይቱ እንታይ ዓይነት ፕሮጀክት እዩ ዝደሊ እንታይ እዩ ሕቱኡ ኣቕሪቡ ዝኒሀ ዝብል ቀሪቡ ሚኢድ ተገይሩሉ እዩ። ናይ ህዝቢ ይሁንታ ዘለዎ ህዝቢ ዝመረፆም ፕሮጀክታት ኢና ንሰርሕ ዘለና። ንሱ ጥራሕ ኣይኮነን ኣብቲ ከተማ ክስርሑ ዝኽእሉ ኩሎም ፕሮጀክታት ኣብቲ ከተማ ዘለዉ ዓቕምታትና ንብሎም ናይ መቐለ ዩኒቨርሲቲ ምሁራን ኣብ ከተማ ብዝተፈላለዩ ዘርፊ ስራሕቲ ዝሳተፉ ምሁራን ዓበይቲ ዓዲ ተሰማዕቲ ሰባት ውልቀ ነጋዶ ካልኦት ነባራት ዓቕምታትና ንብሎም ኢንፑት ኣለዎም ኣብዚ ብደንብ እዮም ዲስከስ ብፍላይ እቲ ናይ መማኽርቲ ጉባኤ ዝበሃል ኣለና ናይ ምሁራን ብቅርሲ መዳይ ድዩ ብታሪክ መዳይ ድዩ ብኢንጂነሪንግ መዳይ ድዩ ብጥዕና ብትምህርቲ መዳይ ድዩ ንናቱ ዘማኽር ተወደበ ሓይሊ ኣለና። እዚ ዓቕሚ እዚ ኣብቶም ፕላናት ዓብዪ ተራ ተፃዊቱ ካልእ እዚ ሚይጥ ምስ ተገብረ ብቤት ምኽሪ ደረጃ ብጣብያ ብክፍለ ከተማ ብከተማ ኣብያተ ምኽሪ ክፀድቕ እዩ ተገይሩ። ህዝቢ ዝደልዮም ስራሕቲ ልምዓት ድሕሪ ብዕምቆት ብምዝታይ ዘለዎም ዓቕምታት ተጠቒሞም ናብ ተግባር ንኽእቶ ምልዓል ከም ዝተገበረ እቶም ሓላፊ ይዛረቡ። ካብኡ እንታይ ዓቕምታት እዩ ዘለና እዚ ንምስራሕ ናይ ህዝቢ ሕቶና ፈይጥና ኣለና ተረዲእና ኣለና ግን ሪሶርስ ከቢድ ሕፅረት ኣለና ከመይ እንታይ ዓቕምታትና ናብ ዝብል ኢና እቲ ከተማ ናብኡ ይኣትዩ ያው በዚ መሰረት ሓደ ዋና ዓቕምና ሰብኣዊ ዓቕምና እዩ በዚ ደረጃ እዚ ዓቕሚ ሰብና እዩ ዋና ናይ መቐለ ዩኒቨርሲቲ ንወሎ ናይ ሱር ኮንስትራክሽን ዓቕምታትና ንወሎ ናይ ኢንተርፕራይዝ ማይ ይኹን ናይ ገፀር መንገዲ ዓቕምታትና ንወሎ ቢሮታት ዝኒው ዓቕምታት ብቻ ኩሉ ዓቕሚ ሰብና ንጠቐም ዝብል እዩ ሓደ ብዓብዪ ከዓ ናይቲ ህዝብና ዓቕሚ ህዝቢ እዩ ኩሉ ነገር ዝገብር ህዝቢ ብጉልበቱ ብገንዘቡ ብማቴርያሉ ክሳተፍ ዘግብር ከመይ ኢና ንፍፅሞ ዝብል ኣብቲ ፕላንና ሲሪየስ ዝተቐመጠ እዩ። እቲ ካሊእ ንስራሕ ዝኽእል እታወታ የለና ዝብል እውን ርኢና ኢና ሕዚ ኣስፋልቲ መንገድታት ንሰርሕ ኣለና ቅድም ጀሚርናዮም ግን በቲ ኩናት ተቋሪፁ ዝፀንሐ ካርታመ ነይሩና ጃህያ ዝፈረየ ጃህያ ፀፀር ነይሩና ትቦታት ኣለውና ሱር ኮንስትራክሽን ብዙሕ መሸነሪታትን ዓቕምታትን ወላ ተተዳኸመ ሓይሊ ሰብ እኒሀ በዚ መሰረት እዚ ካብቲ ኩናት ተረፈኡ መሳርሕታት ሒዙ ካልኦት ናይ ውልቀ ሰባት እውን ወሲኹ ክሰርሕ ከም ዝኽእል እዩ ትምርዳእ። ካልእ ናይ በጀት ውስጥ በጀት ካበይ ነግኒ ይልብል እዩ ትሳልሳይ ምክንያቱ እዚ ምንቅስቓስ እዚ ትግበር ተሎ ብ6 ብ7 ዓመት ክፍሊት ኢና እናተስማዕማዕና ናብ ስራሕ ንኣቱ ዘለና
صبنا عمت كنكفله جن دم أتليس نداد مقرب توصلنا هاي لسب ما هي مخفل قال يدلي زوزي ون هذا كوش تعطوا بيت ما زجاجة كمية توتنا نأبي تقينات الله بس على خبيري بدأ لا توتي تركبن جن تهزله ليز أو زينا هميت ولا جنزب كنركب نخل دقفت أكلات كمية حق زنا يقولوا سبيشالي نا UIDP project قالنا زي دواري تنيريو تصل زلست وسنة مس فيدرال مجلس بستجبر مردا بس مينستر كتمال معتن كونستراكشن ون نحبار زتنيرنا أيو كجمر تجيب أب مجمار سرحت المعاد كتما مقلة تساتفو حبرة سب زل على جامكم زخوني زرع محبر سب كتما مقلة أب زسرحو سرحت المعازر أي قدلتات أما الرم عوي ترى زصاوت مخانو أتم وانا مكايد سرح بيت مزاجا كتما مقلة يحبر يوم حبر السب ساتفو تا بروجكت بلان تكبرت له وبعلي غيروا بصراحه تاعت له زكتها له بعلي كوميتيات له صبو نسرحو صبو صريحهم يغني لنا يلو تحدثو غيرو يمسغنو قلت تبزلو ابزا خباب زيات غدل يازلا يلو يرما ببدرج الابيت مخري جمجمه سو تعمينا حزبي تساتفون نقحتن زحوسه منقسقاس يزغبر له خاو بعلو توسخي زغورم له مبرات نتنطن تلنا ገንዘብ ዋጺኡ ጉልበት ወሲሁ ይዝሕግስ ማይትነምጽ ሆም ይዝገብር ሰብ ሃፍቲ ኣብዚ ዓቢ ተሳትፎ ይገብሩ ሶ ናይ ህዝብ ተሳትፎ ዘረጋግጹ ፕሮጀክታት እዮም ባዕሉ ዝ ዲዛይን ዝገብሮም ባዕሉ ዝከታተሎም ብገንዘብ ብጉልበቱ ብማቴሪያል ድማ ዝሕግዞም ፕሮጀክታት ኮይኖም እዮም ዝቕጽሉ ዘለዉ ኣብዚ ስምምዕነት ፕሪቶሪያ ናውዚ ንኽን መጽእ ተወሰነ نتمس زبنا زلوا حتى زبنا مزلوا صقم زمكح وي تفلي نجار سريحنا ولا متزيبلنا أتليس تصفخ جبر جلس أجمعت زفتحة بروجكتات كوينن كفتسامة أبرب الروينا زلنا كتمانا ناي إيكونومي ما أخل ناي محبرة وزرف ما أخل ناي كونفرنس ما أخل ننبرتا متشوتي كتكون تارجت غير يتم محدار صرح زلوزي قدام كنتيبا أو سايت نورد إز جمجم أو أوفيس يكون تا سايت خيد تا سايت جمجم أو أزقود لا إرما نيكست قدام تنت جمجمة تأرما زي تأرما يرأي حدش تنتهي المعبالة اللي يرأي كفلة كتما نفق فلها تما كبروجكت تمكرم تحلا في جبر كل أكل ساتفلو سطوم ناي كتتل سرعة اللوئي تزسيم تكنيكال كوميتي حيزوت بيت مزاجا بصفحات ذاتوليو أب زسرحو منجدتات أسبالتي ناي تفاسس رحتي وسنتي يوم أب كتما مقلز سالت زلو سرحت منجدتات ناي تفاسس رحت أما تتواهبوهم يكاير كم زلو أي تورس قبل صادقان يبرهره يوم زناي تفاسس رحتنا زملكت قدمي له المتسخنا هاتون جمروا نقرات ولا تهلو أنفاس عبيد خرت زتيغيو سو لم زبن كفتم عبيد خرتهم حدا ناي درين سرحتنا بخلطه منقد حدا تبسفالت نصور حزلنا ناي درين سرحتنا تنقاب زلو منقد سراح يعرز قبر زلو كالاي وشتن صراحه درينجات امتى انتو زول كل العصر شدش لهنا حزي عم بيت درينجات من واحد مسمر زلوهم زي امون بزوص لهم ديزاين بزوص لهم ناي كونستراكشن ريشيو مسرت يسرحوا ناتغبري سو توم سرح زلو سرحتي لمزن فلا جميرنا يمدلنا صبا سرحتي نزقصل كنطروناي منياتو نا تاساسنا ينخدلنا نحس صوتنا مفاس سرحتي جميرنا يلنا زي قصال تخرتي تيبي قصال سرح قصال عمت تسرح انت لنا حد ابي فوكس نولو زي سرح زي كلايتهم دريناجات بعلم تفلالي هايلاند والله زخونه ነገር وحج زمصو ነገር እንዳአቶ ልዕበስሉ بدنب فانكشنال زي يكون دلكنا هاتي نيرو نالات حزورو لكم ريخم تخونكم بدنب انا زي جانا الوز بهال تكنولوجي غيرنا بمولهم ناي درينج مأتوي وحج مأتو بوتات بستاندرد بزحلو انتنا سرحنا يعني
እዚ ናይ ፈጠራ ኣእምሮ ሰርቲፊኬት ምዘሎ በዓል ሞያ ኣግሪመንት ፈጺምና ሙሉ ኢትዮጵያ ይሰርሕ እዩ مسؤ إنا نسرح زلنا. أبتا كتما كاب سرحة هنسات من قد حليفو أب سرحتي هوسبيتالات أبيات تمرتي زرقح مبرهتي زرقح ماين سريتن صباغن تخرج تغيرلو أم منك اسكاس كم زركب كم زيز الصعب يحبر يوم مغلط عنا تايز بهلا لنا نصنا ما بقى هوسبيتال نايم أبا يسرح هوسبيتال كعب اللويلنا زيون يا بتهزب الصدقيو زيون أول ما سنا بسرح نقتل لنا صوفت نايت عنا زرفون زحشة لوتات كم تزغلي قالوت أب نايم مبرهت سرحتي سرحة مشان من درات اللي أنا بخاف قد صرنا بكتما زاتوا أبزي مبرهت نايم زرقة مقصاص صبوا يخدر الله يزيون توصنا زرقات أمو حد تشالنج سلوجن أتليست ناس رحنا هنا أبز 7 كاري وميزر من درن ولون مبرهتي بصفحات متاو صارتات تغيري ما يون حزن متاو مس ما يقلقلوت بيت ما زغجا مس ما يقلقلوت وعلى اسير له رولز قبر بروجكت يزيون بنوحنا نخفلهم زيونا بصراح متينا لنا قالين كوندومينيماتون زناي فسح سرسحات شجر زقطمن نحتو حزبنا بتاع شجر يسحبو اي خيل ايكونومي بتاع تدخين بزح شجرات له سو كل تستمرصا سايتات كل تعبيت ناي سبتيك تانكراتون نسرح لنا هنا سون حدا صبو نجر كفتريو كاو صريت غرينري كالوت سرحتي تبيت ما زغجا مس محدار بحساب سرحو زلو اب كتما مقله نزي سالطو زلو سرحات لمعات كم منستر لمعات كتمان كونستراكشنن كاوي اي دي بي توسن حجز كم استغبرلهم اي تورس يገልጹ يوم أظن سرحت تنسرح انتلنا مش زملكتهم ناي فيدرال مينستر مسرابيتات نتحقاق لهم نقرات اللو سبيشال مثل معت مس كتما لمعتن كونستراكشن مينستر اب يا اي دي بي بروجكت ون بعتهم تقافلو ناي سي اي بي سوري ناي سيفتنيت بروجرامون مسوم تاثرينا مستصقمنا زمطاطن ولا تزيكونه حد ناي ماتيريال دغافات الله ورك شوبات سلطناتات وهاولو قال تناتنا اديس ابا مستدرون جمرنا الله هم زول مس جرينر تاثروا ناي فلس دغافات كمهم جمرنا يملو اديس ابا مستدر مسلو ناي صريت نطبقن هيد سراح مس ناي جرينري اللهم ببيرو درجه يودادبهم مس ساعه ادغا مسوم جامس مستفلالي سيكترات ركبات مغبار ساعات نغبرنا اينا تيماتنا لاخنا خبزي تمكرو كاو زمص تمكروون نمصينا مس ادما مس اواسا سيمس اديس ابا سو تي ناي سلام سمعنت الناس كان نايك كازر يكون حزبناون تي وينات اتليست نغزي يدويلو توسنا درجاون نا انقساس كناتو كوينات دويلو موت قنيسنا ميسنا نا لمعات كناتو زخالي اب زيسرحوم سرحات المعات بزحات نايناو تي حصرتات كم زلوم يغلص مسزيتي تحيزون سرحتنياتات بيت مزاجاجا كتما مقله سرحهم باغباو نكيسرحو نلعلي حدا عامات زي تخفلون ورحو مهيا نصقم اقالعوم كم زركب اي تورس يبرهارو يوم كبيرنا عامتات ناي لوجيستيكس اقامات لنا حدث سرحتنيانا ما هي يتوافل أسرت نعمة منفقن ما هي يوسد سو بولك أداتي يبولك كراي جزاء زي كفل الله بولك سجمت الله صوزي أتصل تغرتي تيجي فيران من قصدي كزنقعون زقباء يكون تولك في التحز قبوي كالوت ختمة عبيت شجرات الله ناي ما يتقمت بروجكت ناي قرب قبا طواريتي بفلتي تولخ جمر كخلله ابت ختمه ناي سفيحنا بجت حترتي زمي
بروجكتات بحيلي ناي حزب تساتفو ايو زغبر لمبرت ناي بروجكتات دغاف يلن صوتي جمرنا يو ناي ركبات صبو كوينو تمكرو لوط اصبو كوينو ግን باورو زي بريسورس بدم بخدغفلو مناتو اريدو غديت خبابينا سوزي كم فدرال منغستي كومون كالوت بت زحشم قصاص زريا زلوا كللات بمدغغاف حبيركا እዩ ኣብታ ሃገር ክሳብ ዘለና ሓቢርና ተደጋጊፍና ክንወጽ ሰላምና ከነጽንዕ እንድሕር ኮይና ዝካሕስ ወላ ይኹን አትሊስት ትኩረት ተገይሩ ምድጋፍ ክድል ኩሉ ትኩረት ዝጥዩ ምክንያቱ መቐለ ናይ ትግራይ ማእኸል እዩ ሶዚ እንድሕር ምድጋፍና ተናኺርና ከተማና ጀመርናዮም ስራሕቲ ከምቲ ዝበልኮ ጅማሮታት እዮም ግን ተስፋ ዝው እዮም ንቅድሚት ዝበለጸ ስራሕ ዝበለጸ ለውጥ ክነምጽእ ኢና ዝብል እምነት እዩ ዘለኒ ዋና መካየዲ ስራሕ ቤት መዘጋጃ ከተማ መቐለ ከም ዝገለጽዎ ማሕበረሰብ ካብ ዝኣተወ ጸገም ንምንጋፍ ብቐዳምነት ዓዱን ከባቢኡን እንተልምዕ እዩ ብምባል ተጀሚሩ ዘሎ ጽቡቕ ምንቅስቃስ ናብ ቅድሚት ምስጋም ከም ዝግባእ ድማ ተላብዮም እዮም ክብሎ ዝኽእል መልእኽቲ እንታይ እዩ ብዋናነት ናይ ህዝቢ ትግራይ ዝመቐለ ዛዓ ከተማና ንዛረብ ስለ ዘለና ናይ መቐለ ህዝቢ ንሰርሖም ዘለና ፕሮጀክታት ናይ ባዕሉ እዮም ባዕሉ ይከታተሎም ባዕሉ ይድግፎም መንገዲ ትንሰርሕ ገዛ እንትነፍርሰሉ ዝኾነ ነገር ትንሰርሕ ተለና ካሕሳስ ዳሕርቱውንስ ስራሕኩም ሰርሑ ይዝብለና ቀዲሙና እዩ ነገራትና ማዕራሪ ማሕሸልና ዝኸይዶ ሶ ህዝብና ዓቢ ምስጋና ኣለና እዚ የጠናኺሩ ክቕጽል ኣሎ ከጸገማት እንወጽእ ዓድና እንትነልምዕ ተለና ሶ እዚ ብደንቢ ምስጋና ዝግብኦ እዩ ምሕዳሩ ሰሞይ ኩሉ ተዋዲዱ ምስርሑ ስፔሻሊዞም ናይ መምኸርቲ ጉባኤ መምኸርቲ ምሁራን ዝሕግዙና ዝገብሩ ደጋፍ ብጣዕሚ ዘመስግን እዩ ሶ ተቐናጂና ከምኡ ኢልና ኩልና ሓደ ኮይና ምንቅስቃስ ንቅድሚት ክንወስዶ ኣለና ዝብል ኣለኒ ናይ ፌደራል መንግስቲ ትካላት ጀመርዎም ነገራት ፍላይ ኮንስትራክሽን ናይ መሰረተ ልምዓት ኮንስትራክሽን ሚኒስተር ተጀመረ ነገር ጽቡቕ እዩ ጽቡቕ ነገራት ኣሎ በአይዲፒ ፕሮጀክት ግበሩ ድጋፋት ኣለዉ ሴፍቲኔት ከምኡ ኣሎ ናይ ፌደራል መንግስቲ ስራሕ ክጠናኸረሉ ሚኒስትር መስሪያ ቤታት ብደንብ ክድግፉ ኣለዎም ሕዚ ኣብ ወቕታ እግሪ ክንተክል ክንሰርሕ ትኩረት የድሊ ናይ ማህያ ናይ ሰራሕተኛት ምኽፋል የድሊ ሶ እዚኦም ብደንብ ክጠናኸረሉ ካልኣይ ከተማ ምስ ከተማ ንገብሮም ርክባት ክነጠናኽሮም እዩ ዘለና ምስ ኣዲስ ኣበባ ጀመርና ኣሎ ምስ ኣዳማ ጀመርና ኣሎ ስካሎት አትሊስት ናይ ማሕራ ከተማታት ስካልስ ክጠናኸር እዩ ዘሎ እዚ ጠናኺርና ሰላምና ውሕስ ኾነሉ በተ ስምምዕነት እናኸድና ስምምዕነት ከይሸራረፍና ከይሸራረፈ ፍላይ ማእኸላይ መንግስቲ እዚ እምነት ተተግበረ ህዝቢ ከዓ ክረኽቦ ዝግባእ ነገር ክረክብ ድጋፍ ናይ በጀት ድጋፍ ናይ ማቴሪያል ድጋፍ ተሽከርካሪ ይብሉን ቢሮ እዚ ፈልጥዮ ሶ ድጋፋት የድሊ እዚ እንድሕር ጌርናዮ ሰላምና እውን ውሕስ ይኸውን ብምኽንያት ስምምዕነት ፕሪቶሪያ ተስፋ ዝህቡ ነገራት ስለ ተፈጥሮ ኢና ሕዝቢ ዓልማዓት ነውግዕ ኣለና እቲ ዝጎደል ዓብዪ ወላ ይኹን ዘይተመለሰ ህዝቢ ይሃሉ ዘይተመለሰ መሬት ኣሎ ግን ተስፋ ስለ ዝረኸብና ኢና ነውግዕ ኣለና ኣናኢስካ ዝረአ ይኮነ ስምምዕነት ኣትሊስት ኩናት ደው ኢሉ ሞት ቀኒሱ ዝተወሰነ እውን ናብ ስራሕ ዝኣተና ኣሎ ኣትሊስት ኣብቲ ነውግዕሉ ከዓ ኣንጻራዊ ነታት ነዚ ስለ ዘሎ ኢና ሕዚ ምስኻ እውን ምስካል እውን ነውግዕ ዘለና ሶ ናይ መንግስቲ ትካላት ፌደራል ትካላት ግቡእ ነቲ ትግራይ ሙሉእ ትኩረት ክግበር ኣለዎ ዝብል መልእኽቲ እዩ ዘለኒ